السلام عليكم، شلونكم شباب؟ ان شاء الله بخير. شباب، اليوم ويانا طريقة عمل فوتوشوب لإحدى الصور. تابع تابع الفيديو، ان شاء الله تتعلم. نروح على برنامج Eraser هذا، نطب عليه، نروح على add photo، نروح على المعرض، تختارون الصورة تردوها. انا حاليا راح اختار هاي الصورة، راح اختار هاي الصورة، ندوس على done، ندوس على done. بهاي الأداة اللي بالنص هاي تفرغوها للصورة، تقرب وتبدي تمسح الصورة وتحدد. أنا حاليا راح أفرغها وأرجع لكم. شباب، حاليا هاي الصورة فرغناها على المستوى اللي تريدونه، ندوس done، ندوس save، finish، انتهاء، كملنا. نروح على هذا البرنامج PicsArt، هذا البرنامج نضغط عليه، راح ناخذ هاي الصورة اللي نريدها احنا، هاي الصورة، وراح نروح على اضافة صورة، اختار الصورة اللي اريدها. انا راح اختار الصورة اللي فرغتها هاي. كبرت انا على الحجم اللي تريده انت والقياس. على الحجم يعني بمكان تردونه انتم. بالنسبة لي راح ابقيها هيجي، ندوس علامة X. هاي صورة. هسه بالاضافة يعني مثلا اذا عندك شعار خاص بيك في القناة او شعار يعني انت الك تضيفه، انا عندي شعار راح اضيفه. انا عندي ذن الشعار. هذا المحتوى، عفو. هاي شباب خلينا الشعار. هسه حاليا شو نسوي؟ ندوس عليها مشاركة، نروح البرنامج، هذا البرنامج Phonto، نطب عليه، عفو، خلينا نحفظها أول مرة، تحفظوها بصيغة PNG. حفظت. روح على هذا البرنامج Phonto، تروحون على هاي، تدوسون اختيار صورة من الاستوديو، تروحون تدورون عليها بالملف، الملف اسمه PicsArt، هذا الملف، هاي الصورة، هاي تكتبون اللي تردونه انتم. انا راح اكتب كليشة اخليها. تدوسون على كلمة خطوط، وراها تصعدون تختارون الخط اللي تردونه انتم، يعني اللي يعجبكم، لا تتحددون، يعني لا تسوون مثل انا اللي اريده، الخط اللي يعجبكم انتم تقلبون، يعني حتى اذا اكثر من خط عادي. انا راح استخدم هذا الرسمي يعني اساسي حتى يعني بسيط. تصغرون منه من الحجم. تروحون على كلمة style اذا تردون تغيرون اللون. انا راح اغيره، اشوف اللون اللي يرهم له. هذا اللون حلو، نخليه. انتم تتحكمون بيها حتى تردون. انا راح اخليها هنا. هذا المكان انا راح اخليها. وراها اللي يحب هم يضيف يكتب. تقدر تغير الخط عادي، ما عندك اي مشكلة. سموها اثنيناتهم دائما نفس الحجم حتى يجي نفس المستوى، لا تبين وحدة كبيرة وحدة صغيرة. هسه خلصنا من هاي الكليشة كلها، بعد ما عندنا شي ندوس عليها حفظ. حفظت الصورة، تم الحفظ بنجاح. غلق البرنامج، كملت الصورة. نروح نطلعها من الاستوديو. عفوا لا، قبل لا تكمل اذا لازم تنزلون هذا البرنامج Photoshop Explorer، طبون عليه، طبون على كلمة جاليري، تختارون الصورة اللي سويتوها، تلقوها وين؟ هاي الصورة، هاي الصورة. تختارون هاي المؤثرات اللي ترهم على الصورة، يعني تعجبكم انتم. بالنسبة لنا انا هاي normal. طب على ال vibrant، ال vibrant اذا تريد يعني تشوف تزيد المستوى مالتها من هنا تودي، او تقلل من هنا. انت تجرب اللي تعجبك. تكثر نوع الفلتر، تقلل نوع الفلتر. تقلل اي نوع تريده انت. يعني انا بالنسبة لي راح ابقيها على هذا، ما اغيره لان حلو. ورا ما تكمل دوس مشاركة، save to gallery، حفظت الصورة. تروح بالاستوديو. هاي الصورة شباب كملت. شباب لا تنسى ال like والاشتراك والدعم للقناة، واذا تحبون تراسلوني على صفحة الشخصية، هاي الصفحة محمد العراقي، اي شي تحبون تستفادون من عنده عوفه بالتعليق، او باي برنامج تحب ما تعرف له، تحب اشرح لك عليه، عوف البرنامج بالتعليق وانا خادم. شكرا.